لیہ دا واسی میݙی ہک ایجھی بیٹھک ہے، جتھاں میں اپݨی سنگت نال اپݨی خوشیاں تے اپݨے ݙکھ ونڈیندا ہاں۔ میݙے وی کجھ ݙکھ ہن، میݙے وسیب دے ݙکھ، میݙی وستی دے ݙکھ۔ میکوں یاد ہے، ساݙی وستی دے پہلے گھر توں آخری گھر تک میݙی دید ویندی ہئی۔ اڄ دید دے سفر اچ چار دیواراں آندیاں ہن۔ میکوں مٹی دیاں انہاں چار دیواراں دا ݙکھ نی، میکوں ݙکھ ہے دیواراں انا دیاں ہن، نفرت دیاں ہن، حسد دیاں ہن۔ میکوں اپݨی وستی دے ٹر ونڄݨ آلے سڄݨاں دا ݙکھ ہے۔ میکوں چھوٹی عمر دے وچ تھی ونڄݨ آلے یتیماں دا ݙکھ ہے۔ کھیݙݨ دی عمر اچ انہاں دے سر تے یکدم ڈھاوݨ آلی ذمہ داری دا ݙکھ ہے۔ میکوں اظہر دی جوانی دا وی ݙکھ ہے، وقاص تے عظیم دی سنگت نال بے وفائی دا وی ݙکھ ہے۔ میکوں پردیسیاں واسطے ماء دے دل اچ پیدا تھیوݨ آلے خوف دا وی ݙکھ ہے۔ میکوں ݙکھ ہے وستی اچ ہک دم تھی ونڄݨ آلی چپ دا۔ میکوں ݙکھ ہے وستی اچ شے ویچݨ آلے دے اس خالی چکر دا۔ ݙکھ ہے میکوں وستی اچ کئی سال توں نہ آوݨ آلی ونگو واݨی دا۔ میکوں ݙکھ ہے میݙے وسیب دے ݙکھاں دا۔ ݙکھ ہے میکوں کئی سال توں ݙو بھراواں دی آپت اچ چپ دا۔ میں کوئی شاعر نی، میں کوئی ادیب نی۔ سمجھو تاں اے ݙکھ ہے۔